point. Security or the checkpoint. The checkpoint is checkpoint of this. Checkpoint of this. Briefcase is अब वो बड़ी मसला के लिए रुकता है मैं दोस्तों की ज़्यादा बड़ी क्या करेंगे नो वेसर अब आप पैंच वेसर बगैर दस्ता बदल लास्ट सही में लास्ट में पता नहीं क्या है नो वे you like it inside or outside यानी the what is the लास्ट का कमरे तो दा बदल दी चेक में बदल ला नंबर 10 तक ला मसला नहीं है अच्छा समझ आ गया 10 रकम Nunggu, waktu waktu dulu, dua bulan kemudian, nanti kita dapat dari itu. Nujutas, cinta dan aku dah terasa cinta. Nujutas mesti pasang, dia apa pasang, dia beda seperti itu, dia apa pasang. Lepas tren dan sekarang itu mesti bertegas. Sudah saya beg ini ter, ya jaket ini. Beg atau jaket mana pun, mana pun. Sebenarnya kita ada mesti dapat orang bisa masuk sekarang waktu itu aku terus warna, wajah cerita kerja, wajah dulu bisa, nama ada banti kiri batu ini, wajah, seperti itu berbeda ini berbeda, ना जनरेटर हाँ दफ्तर घड़ी तो भी वक्त दराज से डालता ओके तो खुशलत सवाल नहीं होती ये खुशलियत को कारण में मुकल कर दिला करके ले गया न मोहतरम लोग आज मेरे को रतास के मत दी बस ना खबर है ना नमोरा सवेरे सवेरे मैं तपोस रना को चेतन दारुण की से नमो वर्ते मुलियांदी तालिबान दी गिरी की पट्टी दी वेनोर से मैं रेलुना दी किताबों में नवीना मुझे तपोस को दारी जवाब में था हमारा तरह तपोस के इंदर जवाब में करता तपोस पे अरे वो राहत सरदा वही ना को राहत सर वही रुपया मसाला तपोस था जल्दी मार दाव ने तपोस के कब हमने से करीब सही नगर सो हक करम के अदालत को बोल दी माना वसूल करे सही हम वाले को मत करे मां गलत चाल गई न बे हम तास तो भी कहे सही की कार से अदालत के तराकी न मोहतरम लोग बेटा तक मैं मां खुदा का दिन का तक उसको न वे लोग पे कैसे मैं के बाहर रहूं दिन के उनी दी बूटी दी सब की गुलुना से गुलुना दी और मैं कान ऊपर की प्राथमिक बागरी बागुड़ी मैं मैदान की कान ऊपर आते सही वे ना वे तो कोई मुझसे तपोस करो वो राहत होना की जान वाली चीजें ना वाली वे तो कोई इज्जत मैं तो उस कोई मैं कमरे की जैकेट में जुड़ी मॉडल सुबह से माल तक कदम न पूछी सुबह से जब अब वे लाली तो अपने मुझे तक सके बेडरूम लाओ वे तो गप लगे अरे ये सीरियस वाली मतलब सुबह हुई मैंने कही जाकर बाहर तबीर रसूल को साथ खिदमत की जज़माद बिन जबल रज़ियल्लाहु तआला अन्हु जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वतवे या मुआज इन्नल मुमिना क़य्यदहुल कुरान अन कसीरिन मिन शहवातिहि या मुआज इन्नल मुमिना क़य्यदहुल कुरान अन कसीरिन मिन शहवातिहि व मिन अय्यालिका फ़ीहा बिइज़्नि रब्बिहि व मिन अय्यालिका फ़ीहा वे ओ मुआज़दा कुरान दे कि मोमिन राई सार करे दे राकेत करे दे द डेरु शावातो ख्वाहिशातुना कुरान से सड़े दे गंदा ख्वाहिशातुना कुरान से सड़े दे गंदा ख्वाहिशातुना तो इमाम हसन इब्न अली रज़ियल्लाहु तआला अन्हुमा अगर फरमाई इंसानी नफ्स रेजिस्टेंस है फशाकई वसिदना यो दे इल्म तपासाना दिया है ये इबादत तपासाना दिया है जोर बढ़ के दबान बस जोर बढ़ के
چې علم کوي او زور به چې عبادت کوي چې عبادت کوي نو امام حسن ابن علي وی عبادت ته ځکه نه تیارېږي چې عبادت تواضع پیدا کوي او د نفس په فطرت کې تواضع نشته دا خو د استکبار او د فرعونیت په وړاندې نه ناست دی دغه په تواضع ته په زور پیدا کوي صحیح نو عبادت ته ځکه نه تیارېږي چې عبادت څه پیدا کوي وای دنا تواضع پیدا کوي او د تواضع ته ځکه نه تیار چې د فطرت کې نه دی نو ته په زور کې او علم ته ځکه نه تیارېږي چې علم د اصلاح دعوت ورکوي د اصلاح ته تیار دی دا ورته په خاص ورته وایي صحیح دې علم ته تیار دی او اوس موږ علم ته تیار او عمل لازم بنه کوم دی وایي بندا مدرسې دی دا مدرسې دی وایي دا کې چې ګوریا ګوري سو په عمل کوي نه یو مونږ څه کوو کې څه نه دا ټول څه ذکرې نه کوي کګو له دوست قاضي یوسف رحمۃ اللہ علیہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تاسو کو ورته ویجی سړی عالم کیږي څنګه کیف ما يصير الرجل عالما سړی عالم کیږي څنګه ناغو ورته بتعلمه على المشايخ وبتدرسه الكتب چې د مشایخ نزدک راوکی او د کتابونو مطالعه نه ورته موږ د مشایخ تعلم خو قدر کړی او کتاب ته نو قسم کړی د دې وجه یو سړی فاضل خوري په دې کتابونو نه ګوري دغه فضیلت دی کا فضل د فضل شي فضیلت نه ذکر کتاب ګوري نه صحیح امر پر مگر د الله مهرباني ده نو بالکل بدیع والا خدای الحمدلله ثم الحمدلله ثم زبریاس کوم مې سفرونه کوم په جیاس کې مناسب نو زبریاس خوراک مرکول کله کله یو بده وړم او یو تم لکه چای یا کافي نه راغلی چې خوراک ورته خوراک وکړم څنګه باتروم ته تلل ګرانه نو باتروم ګوره تل الله دې رحم وکړي نو بهر ته دې رسول باندې رسول دې کوم صحیح کله یو څه کله بل څه کله بل څه نو ما ورغلو ته وی ما زما د کتابونو اکثر لیکل دا بین السماء والارض عالم الجوي شي څه کې عالم الجوي نیو کثرت وی دا عالم الجوي کې لیکل کوم دا لکه نږدې نو صحیح خبر راځي دا کې تکوړي ما ته ته حجرات نه دار ګډوډ شي کله کله غلطي ولیکم نو دې وی جلد یم نو په بیا صحیح خبر راځي دا صحیح خبر بعد دې عرض کو تاسو خدمت کې کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما ذکر سو اور نا پر ڈھیر وقت ہے اللہ دو گھنٹے باتی وے یا معاذ ان المؤمنا قید القرآن وے او معاذ قرآن کریم مومن رائی سار کرے دے عن کثیر من شہوات دیر شہوات او دین حاصل دارے کی شہوات کے سورہ کرے یعنی اللہ تعالیٰ فطرت کے بخل بھی تھے حرص یہ تھے غضب یہ تھے شہوات یہ تھی داخل فطری امور تھی شہوت کو کی کرے کرے دے دردی وہ کمزوری شہوت سے کمزوری پاکیمان لگا ویسے جو ہے پاکیمان لگا بھی کرنا وہ اسٹیمولنٹ پکار دی نتے خبرون محمد رضا اللہ کی دیر ہوا ماوی مولی عباد اللہ سے نے اس کی انجیل اولا جدا جڑ پڑھ کے والے سو کالو شو جابوے دور اور پیسے ورنور کے غریب صلی اللہ علیہ وسلم دائتانا کر کے اثنا والی بلن والی کتاب پہ جاب کی صحیح اجماع کو پیسوں در تعلق پیش در وجہ پر کتابوں نے دیوار نوم چلے دریو دروی ضرور در رمضان 10 روپے مستاش در کتابوں نے 10 روپے پاکستان جو کتابوں نے کوئی بسا اور کوئی دعوا ناو آپ دا جڑ پڑھ کے والے نما ورته میں په دنیا کی جرمنی اصل شے جوړي برطانیہ اصل شے جوړي فرانس یا اٹلی اصل شے جوړي چائنا داغه لکن کوي 2 نمبر ہے شے جوړي صحیح ہر شے موجود ہے نہ شان سے دی خوشی 2 نمبر نما ورته یو اوریجنل بھی هغه یو بھی صحیح او دا 2 نمبر کی دا بلا دی نما ورته یو اوریجنل شر پټ کې نه یو میں یو اصلی جڑ پٹ کے نہ گئی اور میں نے اوپر جڑ پٹ کو خطا کی گنا تب میں 2 نمبر چائنا میڈ نو میں 2 نمبر چائنا میڈ والے بنے جڑی گئی تو مانے چاہ موٹر سائیکل نہ کھڑے ہیں میں بدیر جڑ پٹ کی بڑا خطا ہوا
إن المؤمن قيده القرآن ويقين المؤمن قيده القرآن القرآن قید کر دے رائے سار کرے دے عن کثیر من شہوات القرآن وہی بخل ستا فطرت کی دے پالش جیسے حرص ستا فطرت کی دے پالش کا حسد ستا فطرت کی دے مہذب کا تو کدا عمومی کہ بخل نہیں بل مانے بغت پسند کہ حرص نہیں جو کرنا پسند نہیں کہ حسد نہیں نو مقابلہ پسند کیے نو مانا دار جنری سے حدود دی در آگا حدود بے استعمالی قیود پا اساس بانے داغی نچے اخواقی بھی یہ حرام ہونا رواقی ذکر وطو بھی چن المومن قید شاہ سے ذکر کو قرآن و حدیث مصطف ناس ان المؤمن قید القرآن غلن کثیر من شہوات وے مومن یقینا دے قرآن را بن کر دے رائی سار کرے دے دیر شہوات و خواہشاتنا چچا خواہشات را کنٹرول دے کامیاب قرآن کریم فرمائی فَأَمَّا مَنْ طَغَى وآثر الحیات الدنیا فإن الجحیم ہی الماوى اللہ تعالیٰ فرمائے چاچے طغیانوں کو تاسو اردو کیوں دا بارنو چڑیشی فیقوانات اور سیلابون راشی نو تاسو بارنو ند دیناروں میں طغیانی آگئی طغیانی آگئی نو طغیانی بھی کوئی چھ دا ابو دا اغنالے دا حدود میں بہر جیو پنیشی طغیان دا حدود میں بہر وطنی ازہم الہ فرعون انہو تغاد حدود چید تو دا حدود میں بہر وطنی حدود چید دا حدود میں بہر وطنی زانتے خدای زانتے رب گئی ربکم العلا وما علمت لکم من الہ غیر موسیٰ علیہ السلام دلہ رجیل وطنی و مقرر شاعر و مقرر نقبت حسنی رہی بائی خبر پوری یہ حسن عجیبہ خبر ہوگا بأن على موسى عليه الصلاة والسلام قوي شيان بس لا شك صحيح شيان لا دا ځان ته خدای وي نو به ځکه خلکو قوم چې دې خدای نه دی وې د خلکو قوم چې دې خدای نه دی ځکه دې ټولای یو ولک نو چې دا کارونه سوکي یا خدای نشي کېده نو هغه راټول چې دې ولک وې زو تام ګل به تاسو ته نوې چې دې او د سماعت تکینی نه امام بلګری ورور څخه اسرائیل په واقع و به چې دې او د سماعت تکینی نو ما خلق ځان سره ورور چې پاسې بیا ورته ګورو به دې څو راځي نوې چې دې پاسې زړه نو یا الله تا د هغه په ځای باندې مولای راځه او نه کوي دې څه څه والله دې ودا دې کوي نوې الله موسی عليه السلام ته وی اللہ کہ او موسیٰ پزان باندے زمان کی خدمت دلد معاشر میں کو بلن ہوا لخل کو توقل بشیرہ آگو پیلن دوبار تفسیر اللہ فرمائی چپا اما من قغا وآثر الحیات الدنیا فإن الجحیم ہی الماوى ویچا طغیان کو دو حدود و دو کل نوت فأما من طغى وآثر الحیات الدنیا اس طغیان کم زی کی چکل سڑے پر دین بانی دنیا لا و آخرت بانی دنیا لا ترجیح وچ بلدان طغیان نبیش در طغیان داغی تعریف لیکن اللہ کا خود ادا کرے فأما من طغى وآثر الحیات نو کل دی قرآن تدا پتہ لگی دا سڑے کو ماما یم دے دا سڑے کو درازہ بائن کلی کوئی انسان نہ ہوتا تو دا پتہ نہ گئی دا علم زان کارا گئی دا سن پیو دا نیو شپیج نہ گئی دا دا بڑایگان دا بھی مبارک ہے نو دو پیسو نارو پیسی وجو نبیا غلق بنے مخکارا کی نمونگا خیراتو مخکارا کولی خیراتو مخکارا محنت کیوں حافظ شیرازی حافظ شیرازی اگر تشبیح کرے جا کہ عروس حضرت قرآن کا بانگا برانداز تب پرسی مرسی ہوئے کرے ہوئے ایسے ہوئے کرو ہوئے نصاب کی جس طرح
ना वैसे और उसे हजरत कुरान निकाब आगा बरंदाज के दारुल मुल्क इमारा मुजर्रद बीन दज़गौगा हाफिज शिराज़ी वे che da Quran da navya gazai gungto pardaul patat makhnal kai che da da mu'min au da basari darul mulk da iman ورته څنګه زړه دې چې دا دارul خلافت ایمان دې د ګن بلانه صفاو ګوري به ورته مخکاره کی نو زړه صفاوي دې د قرآن ته مخکاره وی فرمایي چې فاما من طغى واثر الحیات الدنیا هر هغه کس چې طغیان کړي دي او طغیان څه دي تفسیر دی واثر الحیات الدنیا او د ترجیح ورکړي دا پرایورټي ورکړي دا الحیات الدنیا دنیوي ژوند دا وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى ددرسكم داستوغن زائد جهنم وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى أو هرجع قد خاف مقام ربه خاف مقامه أمام ربه إدراج ادراج ادراج تفسیر کی مدت ہے مصطلح تفسیر پر کہ شیخ حضرت مولانا حسین رحمۃ اللہ علیہ چې دا ادراج دی کلام په کې یعنی کلمه نه چې کلمه پرتی مو تقدیر سوال مقدر دی نه دا ادراج دی نو کلام په کې ورته وخاف مقامه امام ربه واما من خاف مقام ربه او سوچ یو معنی دا ده نور مفسرین ایو کې ادراج نه کوي ایو اما من خاف مقام ربه او سوچ درود به د مقام او مرتبه د خپل پروردگار نو یرید زين کړه مقام څه دی مرتبه او الله تعالی باندې کوئی ما مرتبه وکړي سو پیو یا ایها الذین آمنوا اتقوا الله حق یا ایها الذین آمنوا اتقوا الله حق یو آیت و د وخت طرف نه وکړه چې ما وایي ورپسې وایي دا ویل څه یا ایها الذین آمنوا اتقوا الله حق تقاته حق تقاته قدراتي زمير تحاسد راجي الله تعالى او ذن خدا تعبير ثانوي دي تعبير ثانوي دي او زمير تها فاعتبار المذكورون والتقواهم والنسل يا ايها الذين امنوا حق تقاته التقوى مثل قوله وجاهدوا في الله حق جهاده حق جهاد الجهاد حق جهاده حق جهاد الجهاد اضافت د شی نفس خپل دا افاده د تاکید افاده د تاکید یا ایها الذین آمنوا اتقوا الله ان شاء الله بغاړي کوئی تاسو یو کتاب شروع کړئ او وګورئ چې سوچل د کې وایي صرف القرآن ونحوه وبلاغته صرف القرآن ونحوه فرمایا ایها الذین آمنوا اتقوا الله حق تقاته او ایمان والو اتقوا الله خدای نزان بچ اتقوا الله ماذا خدای نزان وقایتی وقیام وتقوان وتقان وتقاتان سرحنی یا تو کیا دے اللہ اکبر وقیام وتقان وتقاتان مصادر دیو زیادہ حق تقاته متعدد یا ایها الذین آمنوا اتقوا الله دا اللہ نزان بچ گئے نو خدای نو بچ ډار ځان بچ کوم دا ځان بچ پټیږي به کوم نه چې پټیږي کوم نو د طرف ته وایي وای ففروا الى الله انی لکم منه نذیر مبین ففروا الى الله خدای ته تمنا کوي یې نه نو منډه نو ما برګو ته دوی په ماشا سره ډیره خطر دی ورګړی دا لکه ماشوم چې د مور نو یې کې منډه په مور د تخینا ور په جوړ ورمنډه کې سیې سره ورې
خدای وایي چې زما تاسو سره قدمونه کې د سلو بین محبت ته چې ماته لري مارا منټه کا صحیح لګي بیا په ورته ورغلو چې کته دې بیا له ورته ورغلو په تقدیر خوشینا نو یې فرمایي چې فبروا الى الله اني لكم منه نذير مبين الله تعالی طرف تمنډ کې دتا دپار الله طرف نوازه تنبیه درکونکې ولا تجعلوا مع الله الها اخر ده سلمون شریکان ولا تجعلوا مع الله الها اخر اني لكم منه نذير مبين چې تنبیه خلق لور کې او دا غي او جاری ساري رواج وي نه کوم مخالفي کړو خان د دنیا په باندې په مخالفت د کوی وي د بای دي سپکه وي د پسې مردان نبی صلی الله علیه وسلم ورو پسې تسلی ورکړه چې دا تاسو راځي سکی دا سره کار نه دا ګلوبل فنامنا دا په هیڅ کې یو ګلوبل فنامنا کې شوی د اهل الله سره كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أتواصوا به بل هم قوم طاغون كذلك ما أتى الذين من قبلهم دنسي كذلك ما أتى الذين من قبلهم من رسول هیڅ یو قوم داسې نه دی چې پیغمبر ورته راغلی دی الله ته دعوت ورکړی دی مګر هر یو قوم خپل ورته ویلي ساحر او مجنون لیونی دی الله تعالی وایي د هغه نوح علیه السلام زمانې راوالې دغه یو خبره کوي چې دی ساحر دی جادوګر دی نو الله وایي دی یو بل ته څه لیکلی وصیت پرېښودی چې موږ بل ته دا ویلي تاسو ورته هم دا وایي موږ خپل پیغمبر ته جادوګر او ساحر ویلي تاسو الله وایي داسې لیکلي هېڅ شی نشته تاسو موروثي امر نه دی خو دا ګلوبل فینامنا ده د شرپسندو فطرت دا دی چې د خیر دعوېدارو ته هم دغه رنګ خبرې کوي عجیبه تسلي پیغمبر ورکړه چې كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون نو فرمائی أتواصوا به اتواصوا به آیا دای مواسات او تواسی کړي درستو جنریشن ته چې دا وای بل اعراض اتواصوا به نو بل هم دکتي بل هم قوم طاغون الله وصیت یو بل تن نه کړي خدا اللہ تعالیٰ رسول پاک دوئی کی جب ورسر مکوا فتول عنهم چه دوی دا خبرو کنو مختو گردوا فتول عنهم مختو گردوا جواب مورکوا فما انت بملومن فتا حس ملامتی آلیستا چیر دا سکوت دے سڑے پکارے جو پڑاکی ورکڑے اللہ تعالیٰ وی تو چاہتا نا پڑاک ورکے دفر دامن کو دنیا بیڑا صحیح زمانی کو ہوئے ککلی کی دلہ یوں کوئی نسڑی عمل کرے تب کوئی دنیا دا دلگار ڈاکر کم دلہ عمرے نبی علیہ السلام تو مرتا ہوئی دنیا دا دلگار ڈاکر تب کم لڑکا پڑکے ہو بس مقتی کرتا فتول عنهم فما انت بملومن فتا اسم علامت نشتا حال بتستا ڈیوٹی جا وذکر فإن الذکرہ تنفع المؤمنین تبیاد تفعیل الخاصیت بالمالک کوئی سشی تقرار دے صحیح ملاقات ملا دے پھر ہم اپنا رات کر میں خیر زکوا اس نے ہم رات کر شیخ الحدیث سے وذکر
فإن الذکر تنفع المؤمنین. اور اللہ تعالیٰ فرمائے بیا بیا یا دہانی گوا بیا بیا خبر تکرار ہوا بیا بیا ورتوا ہے ایسا تکرر کنن کی سباب امنیوں کا سبانی بنا کرفری وذکر فإن الذکر تنفع المؤمنین. اور کدیئے نومنی تبیا کیا خبر ہے کہ مسلمانوں کو ہر نمبر جدا جدا فائدہ دیا جدا جدا نفع دیا. نبی فرمائے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ. وہ راستہ میں کہتا ہے تو حدیث نمبر ہے. وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ. خود ہم حوالے ابن ابی حاتم نقل کرے تھے کیا نقل کرے تھے ابن ابی حاتم. وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ. کہ سوچتا اللہ دا مقام و مرتبے نو ارید. اللہ فرمائے کہ ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته حق تقات اللہ. رنبے تو خدا مرتبہ معلوم کر دیا تو کرے گا. لیکن سڑی طرح چاہ ظلم معلوم نہیں ہوتا حالت یہ ہے ظلم معلوم وہ شراب حضرت یہ ہوئی کہ پولیس میں زور شدہ سڑک یہ نہیں ہوئی ہے وہ درین جب زور دینا زیادہ نہ دائیں جو خرق پر زیادہ یہ رہی اور در آرمی زور در آغین ہم زیادہ زیادہ آغین رو شسم در زور زیادی کی دور رہا ہو جاتی اور در اللہ زور کو لا محدود ہے سورہ دیا ہے لا محدود ہے دا اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته. اور ایمان والو اللہ نو یرے گئی ہاں حق تقاته لقسم کہ اللہ دے یرے دو حق دے. اور مطلب توحید چیزیں انسانی توحید حق تقاته حق تقاته تقوا لقسم کہ دے یرے دو حق دے. دائما کہ لقسم خدا دے یرے دو حق دے لقسم کہ دے یرے دو حق دے حق تقاته تقوا. صحیح. نبی فرمائے کہ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ. بجرے کی بدے قوتنا ترغے حدا چے صورت آقا قوت و طاقت دے. انتبہ امریکہ کی ڈاکٹر لوگ ڈاکٹر تو ہوتا ہے جیسے ہمارے درد دے نہ آگوی وہی can you measure it from 1 to 10 یعنی تدہ درد ماں طویلے سے لکہ ایک نا 10 پورے مرتبے جو درد بھی میں دیکھو مرتبہ کے لئے نمبر تو لیکن 7 out of 10 لسن وہ اور 5 out of 10 جو جب آگے اساس آگئی دوائی درد ہے اس کے پتہ نہیں کہ وہ روز پہ کہ بل سوشیرہ کے کہنا ہے صحیح چلاگی لیول پورے دوائی درد صحیح اس مطلب دوئی کہ قوت تبگوری مرتبی و مقام تنظور ہے دا اللہ مرتبہ و مقام تمہارے لگزور محدود ہے کہ لا محدود ہے لا محدود ہے. تو اللہ تعالیٰ فرمائے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ اِذْ قَالُوا مَا أَنزَلَ اللَّهُ مِنْ شَيْءٍ عَلَى بَشَرٍ مِنْ شَيْءٍ قُلْ مَنْ أَنزَلَ الْكِتَابَ الَّذِي أُنزِلَ عَلَى مُوسَىٰ. اللہ تعالیٰ فرمائی دا یہود یادا ہوئی پا ایمان کی مشرکین ہوئی کہ اللہ تعالیٰ دا دین والدے پا انسان بانے کلم سے کتاب یا وحی نازل کرے رہا دا خدا سے اختراع کرے. وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ. اللہ تعالیٰ فرمائے قدر یقدرو اندازہ کول دی قدر یقدرو قدر دی پیمان کول دی قدر یقدرو معرفت دی معرفت دا عظمت دے نکوڑ معنی اخدور کہ وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ وَمَا وَزَنُ اللَّهَ حَقَّ وَزْنِهِ وَمَا قَالُوا اللَّهَ حَقَّ كِيرِهِ وَمَا عَرَفُ اللَّهَ حَقَّ مَعْرِفَتِهِ وَمَا عَزَّمُ اللَّهَ حَقَّ عَظْمَتِهِ وَتَعْظِيمِهِ. وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ. اللہ تعالیٰ کوئی پہ حق پہ جندو تروس پہ جندلے نہ دے. ذکر خدا مندہ خبر ہے کم خبر اِذْ قَالُوا مَا أَنزَلَ اللَّهُ عَلَى بَشَرٍ مِّن شَيْءٍ. ذکر دوئی چداوئی کہ اللہ تعالیٰ پہ حصہ و انسان کا حصہ وحی نازل کرے نہ دا. اللہ تعالیٰ بھی دیوار تٹیلہ ورکا چیزیں جا پروان دیتے سی نسل دیوار تٹیلہ ورکا تپوس دیتا کہ من انزل الكتاب الذي انزل على موسى
अल्लाह पे हिस्स किया इंसान मूसा इंसान दिन खुद इनकार करते इंसान मूसा अलैहिस्सलाम का किताब आगलो दचारा लेकर खुदा नहीं लगा के दचारा करे नंदा बस यहूदी को हिंदन दस कफार चल बोल करो विश्वास है कि सही कुल मन अंतल किताब अल्लज़ी उनज़िल अला मूसा दासे अल्लाह ताला सड़े दीवार कटेला करी के बोलो ना पंखा कुल मन अंतल किताब अल्लज़ी उनज़िल अला मूसा बल्ले फरमाई वमा क़दरुल्लाह हक़्क़ क़द्रे इन्नल्लाह लक़वियुन अज़ीज़ वमा क़दरुल्लाह हक़्क़ क़द्रे इन्नल्लाह लक़वियुन अज़ीज़ अल्लाह ताला फरमाए कि तुई खुदाए ने पेजंदले पहक पेजंदो बान खुदाए पेजन के सदा तो खुदाए या मन आया तुम्हारी फतिही और उसूल अन मारिफत के अबू बकर दानिया और रब्बी पर टूल नज़ात पेजंदो के अल्लाह वहम शह इबादत के नौके कोई यमन आया तुम्हारी फतिही उसूल अन मारिफत कि वो आज़ादा कि अगर मारिफत निहायत दारी से इकरार की मत करो सब भी साथी लोग वही सही कि ए बरतर ख्याल के आसो गुमान वहम दादे ए बरतर ख्याल के आसो गुमान वहम वज़हर के गुफ्ता अंद शुनीदे मुख्वांद दफ्तर तमाम गश्तो बपाया रसीद उम्र मा हम चुनी दर अव्वल वस्फे तुमांद ओ द ख्याल न द क़यास न द गुमान न द वहम न बाला जाता और हरा कसचे खल्क वेली और लिखरी दी मुंगरस्तरी दरे टू न सनत बाला है और जली देवता ने हमारे कल मुबारक कसरत मुतसिल और खबर न करेगा वे जली अल्लाह ताला ने फरमाया हाँ कि कुल्लु मा जाअ फी ख़यालिक औ ख़तरा बिबालिक औ जाअ फी हाल मिन अहवालिक फल्लाहु वराअ ज़ालिक दया कुल्लु मा जाअ फी ख़यालिक कुल्लु मा ख़तरा बिबालिक औ जाअ फी ख़यालिक औ फी हाल मिन अहवालिक फल्लाहु वराअ ज़ालिक और तेरी बड़ी को फसील सरे वे कुल्लु मा ख़तरा बिबालिक द खुदाए मुतालिक के साफ कल्ब दिमाग के कम तसव्वुर राजी औ फी ख़यालिक औ जा फी ख़यालिक या अल्लाह मुतालिक जिसका ख्याल के कुम तसव्वुर के मनक्शा राजी औ फी हाल मिन अहवालिक मुख्तलिफ अहवाल इंसान या अहवाल के हर हाल के जे अल्लाह ता तसंगकारी फल्लाहु वरा अज़ालिक अल्लाह द दीन डीरा ख्वाले तवाइश दगद दखल ذات لا محدود لا محدود ذات الذي محدود की बिना ला हद शो मोहब्बत जाओ मोहब्बत का मुद्दा है मोहब्बत जो मुद्दा से हो रहा है मोहब्बत का هو يطلب النساء كل ما خطر ببالك أو جاء في خيالك أو في حال من أحوالك فالله وراء ذلك الله الذين فآخوالك الله الذين فآخوالك نمطرب अल्लाह ताला फरमाए वमा क़दरुल्लाह हक़्क़ क़द्रे वे अल्लाह ने पे जंदले पे हक मारे फरमाने इन्नल्लाह लक़वियुन अज़ीज़ अल्लाह ताला ज़ातन कवी दे और सिफतन अज़ीज़ दे ज़ातन कवी दे और सिफतन अज़ीज़ अल्लाह ने पे जंदले बंदा मारिफत काफी है फिर जुमला मारिफत काफी है हकीकी मारिफत इंशाअल्लाह ताला करेंगे और फरमाई कि वमा क़दरुल्लाह हक़्क़ क़द्रे वल अर्ज़ु जमीअन क़ब्दतहु यौमल क़ियामा व समावातु मत्वियातुन बियमीनिहि
سبحانہ وتعالی عما یشرکون اللہ تعالیٰ فرمائے کہ دوی اللہ پا حد پی جندو رد پی جندلے والارض جمیعا قبضته دا ازمکا ٹولا دا اللہ پا موٹی کی دا اللہ نلاس تیلی موٹی دا تعبیرات دی محاورتانا تعبیرات محاورتانا اور دا قضاء زمان کا اور صدقیانا اختیار لیکن وہ صدقیانا دا علم کلام صدقیانو دا علم کلام صدقیانو صدور امامان سوک کی امام مالک ابن انس امام مالک ابن انس امام احمد ابن حنبل امام سفیان ثوری اور امام سفیان ابن عیینہ محدثین دی فقہاء دی علم کلام امامان دی ندوی متشابہات کی تعویلات نکئی متشابہات تعویلات نکئی دی تنزیح مع التفویض تنزیح مع التفویض وإذا لفظ السمانا هذا أعطوك مسلوك قرآن صلى الله عليه وسلم لا يتصل وده يبين يدل الله فوق أيديهم لا استطاع يدل الله سنة خاصة بس تعبيرات تمام بدل لفظ معنى سيد أخويك مجاز تبارك تحقيقات من عالم متعصر يا مهدوم متعذر متعصب الى مهدوم يفضل الى الكتاب بدون بدايه الخروج طيب قول ما يقدر في التاسيس تجيكم ذلك وحقيقه وانا عمل متعذر متعصب الى مهدوم مجاز تسير نظر بين مجاز تسير ما هو بدل لفظ يدل على فقه الامام الرحمن الله سبحانه وتعالى تعرف باسكينا نمو ko امين الله يسمى كده पर्दा वाला सही कसबे बापाच से दास जड़े पर नो सब तस्वर का हल होते तरह की ईमान से वाला सही मोहम्मद ताबीर का कि तमाम الناس दबाई ईमान देखा कोई फरमा करने वाला ताबीर की नियमत सुख देमा को हनीफा दे इमाम शाफी ने अवश्य के कलाम थे रिवायत ये है امام منصور ماتریدی دا امام ابو حنیفہ نائب دی امام ابو حسن اشعری دا امام شافعی وکیل دی صحیح شو دا دو وکیلان مضبوط وکیل نو دا وکیلان دا نہیں دی صحیح نو دا بھی عبد الله مرید رسول ہاں نو دا بھی کتاب ورکړه علم الکلام تاریخ ابو بکر الفقه علم الکلام اور بیا دو ورژن دی اردو کې کړه علم الکلام کی تاریخ و الفقه نو دا مسئله واضح کړی ہاں نام دیکھو کہ اللہ فرمائے والارض جمیعا قبضت یوم القیامہ زمگر اللہ موٹے کے دا قیامت کو رزبان دے والسماوات مطویات بیمینہ اسمانون ٹول فور ڈیٹی کو اول مطوی لکا کاغذ یا کپڑا چرا ہندے یوم نبی السماء کبھائی سجن دے لکو تبقوئی راہندول دی ملفوف کول دی والسماوات مطویات بیمینہ اسمانون ٹول راکول شوی اور راغن دید پخیلاس کے سبحانہ وتعالی عما یشرکون منزہ دے اللہ اور دیر ورد دے شرک و دے شریکانونا نو فرمائی وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّ چے سوک دے پروردگار دے مقام مرتبے عظمت دوی والی نورید نسنگ بتوائی چیزا کوئی نہیں دم نو اللہ پر تشریح و تفسیر وَنَحَ النَّفْسَ عَنِ الْهَوَىٰ پا نفس کنٹرول راؤس نماتا سوئے تھے آغا امام احمد شیخ جنید سے اترانا شیخ جنید سے اترانا سے میں خوب کی قتلی دی تو اگر آتا ہوئے کہ ماتا وقت آغا سرانی مدکیج دا جنید را ترانی دے سے گئے نے اترا تو ہوا آغا بھی سبحان اللہ امام خوب کی قتل نیمہ وقت ہے کہ اللہ زدہ ترانی دے کے دل غارا نسنگ برانی دے بیما دے بھی کہ دع نفسك وتعال نفس پریدا او بیا ما طرف دراتا ہے منگو چی سرد نفس راجو سرد گند سنگ تجدہ غلد صغیر سنگ بدے نشی خطے دع نفسك وتعال نفس پریدا او بیا مانا دار چی پر نفس بانے کنٹرول راوالا پرواز بری شروع شی اللہ طرف دا او جدا بود در پورین خطے الوتے نشی راکویو دے با
ورته دا نفسك وتعال نفس پریدا نو بیا ما طرف تراغلا ہے نو محترم آج میں کو استاد خدمت کی کہ اس وَأَمَّا مَنْ خَافَ مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. دنیا تباکی کی استکبار سر، آخرت تباکی کی شرک سر، اعتقادی او عملی. دنیا تباکی استکبار سر او آخرت تباکی کی شرک سر، اعتقادی او عملی بھی. کافر اعتقادی سر تباکی کی، فاجر فاسق عملی سر تباکی. من الشرك عملي او اعتقادي دوام نبزان بس صحيح. فرم में ختम तफसीर की अबूई तो हुई. मैं नबी अलैहिस्सलाम फरमाई कि नमाज पढ़ता मानसन बात कर उनकी नज़ूर मत तिलावत करवा فإنها منجية تنجي من عذاب القبر. ده منجي عذاب القبر में निजात हो गई. और फरमाई कि सड़े लेगी या बंदम लेगी नुलक्किनु मौताकुम सूरत यास. ذکر مرگ دا موتی اکبر دے اور ہر جدا خوب دے دا اخی اصغار دے. عرب کوئی النوم اخو الموت. مرگ دا خوب دا مرگ. نبی علیہ السلام کوئی کہ پوڑو کی مرگ بانے ملے گی نو ملک آیا اور جسو پلوی مرگ بانے ملے گی نو یاسین وقت آیا. شیخ رحمت اللہ علیہ لگی وہ حکمت پکے دارے کہ سورہ ملک کی نفی دا شرک عملی دا اور سورہ یاسین کی نفی دا شرک اعتقادی دا. نو چی پوڑی کی مرگ بڑے گی نو نفی دا شرک عملی کوا اور چی پلوی مرگ بڑے گی نو نفی دا شرک اعتقادی کوا. خبر نہیں کرانا دا نبی فرمائے کہ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. جنت پہ عدد زائے دے دادد داستوگ نے مقام دے دادد آبور دے. ہما سورہ سب آیت میں تلاوت کی اللہ تعالیٰ فرمائی کہ سبح للہ ما فی السماوات وما فی الارض. اس قرآن کریم کی دا تسبیح دا سبحا یسبحو سبحانا دے دریو فانز اور دریو سیغوں کی دیر جاری ساری دے مختلف آیت کریں. سبحانا سبحانا سبح یسبح نور فانز نور سیغ ابو سلمی خبر دائی اساس ہے. دائی اساس سبحا یسبحو سبحانا ماضی مضارع مصدر. تو مصدر تعلق بھی زمانے سے رہی یہ بھی فرق نہیں. تو مصدر تعلق اس زمانے سے تعلق نہیں. تو سبحہ تو ماضی سے اور یسبحو مضارع تعلق کے زمانے سے رہی. حال استقبال حال کی حقیقت تک استقبال بس آسان پہ رہا دیں گے خوفیان و بسران سے جمہور و محققین انتنوائے جمہور کوئی حال ہے حقیقت کے اور مجاز پہ استقبال کی اور محققین سے علیہ ویلاقص وی علیہ وی کے حقیقت ہے مستقبل کی اور مجاز حال کی. نبات حضیر سبحا للہ ماضی کی تسبیح ویرے دے اللہ تعالیٰ ما فی السماوات اللہ تعالیٰ دفارا ما فی السماوات و ما فی الارض آغا جملہ مخلوقاتو کی اسمانوں کی من فی السماوات و من فی الارض ما موصول عام دے ذوی الارواح غیر ذوی الارواح روز شامل دے. سبح للہ ما فی السماوات و ما فی الارض تسبیح ماضی کے دے کانو شبو غنو بھٹو چنجو حشراتو پرندو مرغانو وریزو بادنو سوری مرسفمی حیواناتو انسانانو ابو دریابنو نیرون سمندرونو ما فی السماوات. سبح للہ ما فی السماوات و ما فی الارض. اوپر فرمائی چیو سبح للہ ما فی السماوات و ما فی الارض تسبیح وی اللہ لپارا دغ جملہ مخلوقات پا حال کے ہو اور پا استقبال ان خدری زمانی کی سرور مشتے چاہتا معلوم ہے تا پیدا کر نشتا نو وقت
दादा द्रिव जमानों ने इबारत माजी हाल इस्तिकबाल नाना माजी हाल इस्तिकबाल की जुमले माफी समावत माफी हर दफे तस्बीह वेले दे दफे तस्बीह हुई उस तो वो है कि बना दे का गला दे दफे तस्बीह न हुई दफे तस्बीह इम्तिसाल द अवामिर व तकबीरियो इम्तिसाल द अवामिर और अवामिर व तकबीरियो के सो कुन और वाया न तजावुज दा दूर मुहज्जब लफ्ज़ हुआ है दामाद सवे का असर हुआ है पर कुटरे को के हुआ है अल्लाह व अवामिर व तकबीरियो सो बस क्या हमरे तकबीर लाची या वो मंडल है हमरे तकबीर ने खूब तरह है कहता जान देर नेक के रसूल बता के तकबीर दे सर्व से चित्त अगर बांधे राला तानो यो दरबार मसले वही तो बता से जोर और बीमारी जाती और दम सली है अरे क्या थी पहले हैवाना तो न और बराबर है जो थोड़ी ईमान पसंद नहीं था बकरा शुरू कर तो न बकरा वो बाबा लोग सिपारे तो जो बकरे को शुरू लगा भरी सड़े दे तंग न आता दे तपोसु वे मोरे से दा ताकम सूरत हुई वेदा बकरा वेदा से तो ना पड़ते वात हुई सुतो वे वात हुई न दे लाड़ो काम माकाम लबियारा है न चला बांध लोग ने शेवे उस्ताद ना पड़ते हम वे माकाम उसके बसवा कहते हैं कोई अरे इधर क्या एक बगल के नाम पर जोड़ वे माकाम उसके बसवा ना तो और तेरे को आदियात को अमल को फील हुआ वेदा से तो वे आदियात अस्तव यो फील हाथी तो वही न सप्लाई वाला तीन में बहुत आल करी मिला अच्छी पति बन रही हो रही हो मुझे बहुत पागल लोग पे मुराव कर दे अरे कोई दवा बना तो मरते माने को बेड़ा ना लगे सही तुम असर इम्तिसाल अवामिर तकबीर मौली से कोई सड़े इम्तिसाल अवामिर तकबीरियो दाद मखलूकात मजबूरी दाद फिरौन मजबूरी वा अमर तकबीरियो जो हो लोगा सही शो तो फिरौन भी अपने टिंगो ने मंडा को लगे बाथरूम की बकेना तो या बसारा है केना लेकिन हमने तकबीरी तो खुदा कोई शो कुन तावल नहीं सके सब बहालिल्लाह जो सब लिल्लाह न अल्लाह वो जो अमर तकबीरी के दिशा तावे दे न पर तशरीह को देता नहीं करता है बदमी करी की क्या कर बदमी करी की क्या कर इन्ना हदैना हुस्सबीला इम्मा शाकिरन व इम्मा कफूरा व नफ्सिन व मा सव्वाहा फअल्हमहा फुजूरहा व तक़वाहा क़द अफ़लह मन ज़क्काहा व क़द ख़ाब मन दस्साहा अजीब गुण की जोदा और मंजरा की तस्फुर गुदे में दी और हिंदुस्तान के मुगल मंजर गुण को यवा जो नफ्स व मा सवाहा फअल्हमहा फुजूरहा व तक़वाहा क़द अफ़लह मन ज़क्काहा व क़द ख़ाब मन दस्साहा अल्लाह ताला फरमाए ज़माद इंसानी नफ्स यानी इंसानी नेचर और फितरत वाले कसम में वमा सवाहा गदे पर तस्विया बराबरे तवाज़ुन व इत्दाल में दे कसम भी हदीस पाक के नबी करीम फरमाए सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्नल्लाह खलकल मलाइका व रक्कब फीमुल अक़ला अल्लाह ताला फरिश्ते पैदा करे जो हर अक़ल वर कशावती वर सिर्फ अमल पर करे नजर पे आकर तकाजा है खड़े मालिक भी हैं दमों को दिखाई गड़बड़ करी आकर तौबा इस्तिराहा शादा शेर जो कभी आकर की मुसीबत से लड़े है आदाब दे तो ये शावत किस्तर की रोका से दे नहीं से गले नहीं की सही अब ये हम आए से ना फाइव दिन कभी शेर है सही दा आकर बंदर क्यों दबाव में की ना करी वो ये नहीं क्यों कुछ की ना ये खबर है हां गलत मसला जो ये फरमाए जो नफ्स व मा सवाहा फअल्हमहा फुजूरहा व तक़वाहा शाह सल्लल्लाहु अलैहि फरमाए हमें बात है फअल्हमहा
फुजूरहा व तक़वाहा अल्लाह ताला द तैल का करे द फुजूर दे और द तक़वा दे कद अफ़लह मन ज़क्काहा व कद खाब मन दस्साहा कि चाद दे तस्किया उकड़ा तो यकीनन दे कामयाब हो कद खाब मन दस्साहा दस्सा युदस्सी दस्से दस्सा शेख हकीमी तो इस बगन के लिए शेवर फकर खाब मन दस्सा चिचा दानस पदे ख्वाहिशा को गन को वर्दू को उधर कोई भिड़े फरमाई चिन्ना हदेना हो सबेला इम्मा शाकिरम व इम्मा कफूरा यकीनन मुंद तला बराबर कैदा इम्मा शाकिरम कदे शाकिर जोड़ेगी व इम्मा कफूरा तो कदे कफूर नहीं और कैसे करीना सारे पता यानी ये माना था ना सीधा आप शंदे कि खुदा का द्वार खुशाला दे काफिर जोड़ेगी और मोमिन जोड़ेगी अल्लाह वहीना इन्ना अदना लिल काफिरीना सलासिला व अगलालम व सगीरा मुकाफिरान द पारा जंजीरुना बेड़े व कड़ाई जोड़ी जोड़ी दिए वो बली दुन के ओदे फमन शाह फल्युमिन व मन शाह फल्यकुर इन्ना आतदना लिज़ालिमीन नारा अहात बिहिम सुरादिकुहा वहियस्तगीसु युगासु बिमाइन कलमोले यशबिल वजू साअत मुर्तफका अल्लाह ताला फरमाए कि सोकवारे नो ईमान देराड़ी और सोकवारे नो काफिर दिशी बलाओं से फमन शाह फल्युमिन व मन शाह फल्यकफुर फल्लो नतीजे ते बुरा इन्ना तदना लिज़ालिमीन नारा आला कुफर दिन शिरक लज़ुल्मुन अज़ीम अल्लाह के मुशरिक काफिर दरबार में कोर तैयार करेंगे अहात बिहिम सुराज कसरदा कनात तो वही तास जोड़ा और कोई सभी हम तौबीर करें और अंगीला को इधर है बल्कि को तरफ दे सुराज को अहात बिहिम सुराज को जे दीवाने बचाते रहे दीवार चतुन दे द और दराए बंद को न जोड़े जानू दराए the orna the de watna baham the orna jodi the de chatmam the orna jod bali gyo kon Allah ko munde basar ahata bihim suradiquha wa yastaghisu aw kadai faryad ke ubo wale chetagishu युगासु बिमाइन कलमुहर अल्लाह ताला फरमाए लकद तेल खिरे चिद लूखी कबीर के नासी तख्तो लचकदार और जगर में के तालु पूरे मनसली जग पूरे मनसली मरे मनसली अल्लाह वही कदी वो वाली ना तू खिरे जगर में दागा बोले खलो युगासु बिमाइन कलमुहर खुदा वही दन न कोई ग्रेड चोबे स्वदई ये जो खुदे ते वर्दी दिश दा मख मुसरत स्वदई सर पाला तब व यस्तगीसु युगासु बिमाइन कलमोले यशबिल रुजू साअत मुर्तफका अल्लाह ताला फरमाए चिता द इर्तिफाक का हवाला मुर्तफक मस्दर नीमी दे नसात इत्तिफाकन दे इत्तिफाक उस इत्तिफाक का सुबह में ये विश्वास है हाँ मुकाबले देखते रहो शासे मुंतज़ा इत्तिफाक और इत्तिराफ हो रही अल्लाह ताला इधर जाके आगे बढ़े जिसाअत मुर्तफका और दे इत्तिफाक माना गया तलब रिफ या असबाब है चीज़ों के दलाल में असबाब पैदा के मोटर पकाने से पैदल नहीं डोडा पकाने से वो के नहीं उम्र पकाने चित्ते के नहीं कपड़ा पकाने चित्ते बरबंडी सप्लाई पकाने चित्ते पकाने इत्तिफाकात थी सही होता है अल्लाह ताला तो तहदीदन तो बीसन रखते हुए कहीं और उससे इत्तिफाक थे और ये ताला तो रखा से इत्तिफाक थे तो दादा से ना लेकिन सड़े मासूम लपड़ा पड़ की और तो वो बड़ा पराठा था ना पराठा कहाँ हो सही अल्लाह ताला वो असबाब है में ना असबाब दर मेरा कौन है उसको निजाम बच बनेना इत्तक़ुल्लाह बात तो दे मोहतरम लोग इंशाअल्लाह सूरत बैल मुझे सूरत इन फुलों से जरूर चिपदार भी का असरान भी बोल रहा था
بتجي بس كمان دول كده ما تتصور بيدل الدين وما تبقى لو برجع كنت نرجع شايف ودخلت زي انكدادي شفت صحيح مغرب درس يا مكي درس نبدأ بقى شايف او بيا कोर्ट में हुआ थे उठाई छोड़ गए और फिर अगर कुरान में दबाई उनके लिए गाना हुए नमो अल्लाह तेरे सुपर को दाता हूँ कौन रहमान तपोस के कोई तार दाजा में जो ये तो मैंने तो बर्बाद कर रहा बेटा दाजा में जो मैंने कल तो बर्बाद कर रहा बेटे ये तो पटके सरन में आता है पसरा दोदरे खबर दा से जो खुदा और प्रेम दा چې خلک هغه څوک چې امریکا کې د دغه په ځای کې داري چې هلته ولي نه ډالر ورکې دي او روډ باندې ډالر پرځي خلک هلته هغوی یو سړي د پونه مستري یو ډالر ورکوي هلته پیسه ګټل ډېر ګران کار دی خو دا دور کې ډول سوال هغوی ملک ورکړی دی او چې په دا ټي وي ملګري هغوی د ملالونو کې شوي او اوس یو نظام استعمال شوی دی aku bas yo rebe lain dia gade to itu bas agak smooth roan ne agar smooth ada yang bisa kalau itu सब तेज हो गया वाली बात आ गई है दे सी नन दियो दो को मानिया असबार yo ta semua itu antara satu ai मालूम सही वो जो खुद डूंगो लगी नबी असहाब को ऐसे कहता वही नहीं है वाला तो मुसलमान واخر دعوانا الحمد لله رب العالمين